السلام عليكم nos chers abonnés bonjour. Donc كما وعدناكم راح نبداو نعطيوكم عدة نماذج على le compte rendu objectif ولا le compte rendu critique. Ça dépend de la filière. نبداو بلو تكست هيستوريك ونعطيوكم النموذج الأول. Donc في la première partie l'accroche هاو كيفاش تقدروا تكتبوا هذا نموذج، وهذا ما يعنيش انه الشيء هذا اللي راهو هنا درتو انا شخصيا. كاين بزاف اساتذه مشكورين على المجهودات تاعهم، وكاين ثاني بزاف الطلبه اللي نجحوا في البكالوريا وشاركونا بالنماذج اللي خدموها في الباك. حاولنا نجمعوا لكم منا ومن هيه ونعطيكم عده نماذج هكا وانتم تشوفوا اللي يخرج عليكم ان شاء الله. بون نقدر نكتب dans le document proposé par ونكتب اسم الكاتب ديريكتومون. intitulé نحطو عنوان النص. tiré de son œuvre هنا كيكون كتاب، ou bien tiré du livre ونحطو اسم الكتاب. هنا راح نفتحو واحد لا بارونتيز في نهاية لا فيديو تاعنا، انا درنا عليها ملاحظة من بعد نشرحوها لكم مليح. دونك نحطو اسم الكتاب، دونك لا سورس تاعنا. édité par نحطو دار النشر، et paru en ولا لو ونحطو التاريخ. le texte est de type نحطو نوع النص، et vise à نحطو la visée communicative ولا الهدف من كتابة النص. هنا تقدروا ترجعوا الفيديوهات السابقة تاعنا تاع لي visée communicative. il traite ونحطو الفكرة العامة تاع النص. دونك هذه سي لا بارتي لا بروميير بارتي لاكروش تاعنا. شوفوا ملاحظه ما كتبتش انا هنا لاكروش وراح نكتب لو ريزومي، نو، باسكو لو كونت روندو سي ان تو، سي ان انسامبل. بون في لا بارتي الثانيه لو ريزومي، هنا عندكم لا ليبرتي توتال. قلت لكم شفاو على دي فورمول واستعملوهم. باغ اكزومبل لوتور مونتر كو، هنا قلت لوتور، وفي لا فيديو اللي قبلها تقدروا يكون ان جورناليست، يقدر يكون ان اكريفان، يقدر يكون ان هيستوريان، سا ديبون دو تكست. دونك لوتور مونتر كو نحطوا الفكرة الأولى، فكرة رقم واحد. ensuite il raconte que نحطوا الفكرة رقم اثنين، ومن بعد نقدر نحطوا ديريكتومون اسم الكاتب. souligne que نحطوا الفكرة رقم ثلاثة. enfin il insiste sur ونحطوا الفكرة رقم أربعة. بهذا نكونوا درنا لو كونت روندو اوبجيكتيف تاع الزوج هذا. pour la partie critique عندنا تقدروا تقولوا دي باساج ستاندار يتعاودوا لازم تحفظوهم كيما راهم. donc pour conclure je peux dire que l'auteur a pointé du doigt un fait historique dont les plaies restent encore ouvertes et qui nous touche de près, nous génération d'aujourd'hui. donc هنا واش قلنا بلي الكاتب راهو مس جرح مازال مفتوح ليومنا هذا ويخصنا حنايا لي جينيراسيون تاع اليوم يعني. donc je partage entièrement son analyse. aussi l'auteur utilise d'un vocabulaire facile bien qu'il y ait quelques mots difficiles tels que هنا استخرجوا من النص بعض الكلمات الصعبة وحطوهم. quant aux idées du texte هنا أفكار النص elles sont bien enchaînées, donc راهي متسلسلة bien, et le style de l'auteur est basé sur la simplicité. donc أسلوب الكاتب راهو بسيط. نروحوا الملاحظة تاعنا par rapport à la source. donc هنا النص قد يكون مستخرج من، قدر يكون un livre donc كتاب، نقولوا tiré ولا extrait de son œuvre ولا extrait du livre. voilà. يو تكون جريدة donc نقولوا tiré du journal ونحطوا اسم الجريدة. يو تكون مجلة نديروا tiré ولا extrait de la revue ولا du magazine. donc revue ولا magazine هي مجلة. et ça peut être aussi موقع internet, c'est-à-dire donc un site internet tiré ولا extrait du site internet. donc voilà هذا هو النموذج الأول تاعنا. إن شاء الله يعجبكم، ولا كان ما عجبكمش راح تلقاو نماذج أخرى. انتظرونا في الفيديوهات القادمة إن شاء الله. سلام.